درد والا جملہ، اے دل دا درد ہوندا ہے جیڑھا انسان دی زبان تے جاری ہوندا ہے۔ بھائی عابد حسین پئے آہدن، پیو ماریا ڳیا، بیمار نہیں ہویا۔ اٹھ چاچے کربلا وچ مارے ڳئے، بیمار نہیں ہویا۔ بھرا اکبر مرے ڳیا، بیمار نہیں ہویا۔ کوئی ایݙا درد ہئی سجاد دے جگر وچ پھپھیاں دیاں چادراں دا۔ اوئے میں صدقے ہو جاواں۔ چلو تساں جملہ آکھیا ہے، ساری زندگی متقی حسن جیوے۔ ساری زندگی بعد از کربلا و شام سجاد دی کیویں نبھی ہے؟ کیویں گزری ہے میرے بھائیو؟ بابا کیویں گزری ہے؟ خون روندیاں گزری ہے۔ اور پھر خون، جوانیاں ماݨو، خون انج رویا جو بھئی کفن اچ وی رت نہ رکی۔ کئی چادراں دا کفن باقر امام نے سجاد علیہ السلام نوں، میرے مولا نوں پوایا۔ بحار دی ایک روایت پڑھاں تاں اس دے وچ لکھے ست چادراں دا کفن۔ امام سید سجاد ملا باقر مجلسی علیہ الرحمہ نے لکھے ست چادراں دا کفن۔ دادی نوں وی انجے ملیا۔ ہائے ہائے، محمد دی دھی، کوئی تاں یاد کرو مصائب نوں۔ اور سید سجاد نوں بھی جداں پھر او ستویں چادر پواوݨ لڳا تے تڑپ کے پیا آہدا، کے کراں، کے شے پواواں تینوں؟ بابا جو کفن پوینا، بابا اس دا رنگ سرخ ہو ویندا ہے۔ تڑپ ڳیا ہے کفن اچ، رو کے پیا آہدا، جے پھر سڳدا ہے تاں مینوں زنجیر پوا۔ ہائے ہائے ہائے، بسم اللہ کراں، میں نہیں بھلدا جداں رسیاں وچ بھیݨ دفنائی آئی۔ ہائے کر دیو میرا ویر، او میں صدقے ہو جاواں۔ مینوں کفن نہ پوا، باقر جے پھردا ہیں، بسم اللہ کراں، پھردا ہیں تاں مینوں زنجیر پوا۔ پھر ساری زندگی سید سجاد دی روندیاں گزری، روندیاں تڑپدیاں گزری۔ شام نوں یاد کر کر کے رویا باقر دا بابا۔ ذاکر گھنٹہ گھنٹہ مصائب شام دے پڑھدن، قوم شیعہ، تے بندے دی ہائے وی نہیں نکلدی۔ کجھ ہوندن ایسے لوگ، ہن بھی شیعہ، ہائے وی نہیں کردے۔ ہاں، تو تہانوں سائن عطا کرنی ہوندی ہے نا، او تو ذاکر دا ذمہ نہیں ہے نا، او تو سائن دی خیرات ہے نا۔ ہائے تاں وس اچ ہے نا، وکھیندا ہے بندے گھنٹہ گھنٹہ مصائب شام دا پڑھدن تے بندے، آہا، جعفری صاحب تساں وی ویہدے ہو، ݙکھ لڳدا ہے، ارمان لڳدا ہے، کیوں نہیں نکلی انہاں دی ہائے؟ آؤ تہانوں امام سجاد دے درد سݨاواں۔ گھنٹہ گھنٹہ توں سݨ کے سجاد دے مصائب تے شام دے تیری ہائے نہ نکلے، وکھری بات ہے، ورنہ سجاد ساری زندگی کوئی گھنٹہ گھنٹہ مصائب نہ پڑھدے، ہکو ہی لفظ آہدا ہئی تے غش کر ویندا ہئی، آہدا ہئی، الشام۔ ہائے ہائے، الشام، ہائے شام، ہائے شام، ہائے شام۔ ابو حمزہ ثمالی امام سجاد دا بڑا بڑا وفادار نوکر ہئی۔ پتراں دی زندگی ہونے، انج کون روندا ہے؟ انج اپݨے جنازیاں تے وی کوئی نہیں۔ میں تاں اسے روحانیت نوں مجلس سمجھدا۔ بسم اللہ کراں، بڑے درد آلے عزادار ہو۔ ابو حمزہ ثمالی انج ہتھ ٻنھ کے، عابد حسین انج ہتھ ٻنھ کے آہدے، او باقر دا بابا، نہ رونا کر خون، شہادت تہاݙا ورثہ ہے۔ توں خون رونا ہے، مدینے دے لوگ مذاق کریندن، شہادت تہاݙا ورثہ ہے۔ بڑیاں تسلیاں ݙیونا صحابی سجاد نوں، بڑیاں تسلیاں ݙیونا، نہ رویا کر خون، تڑپ جاویں نا۔ مولا فرمایا، کیا آکھیا نے؟ شہادت ورثہ ہے۔ کوئی تاں سمجھے میں کہ کھلوتا پڑھدا۔ مولا فرماوے نا، شہادت ورثہ ہے۔ جی مولا، تہاݙا دادا مسجد شہید ہویا، تیرا بابا نماز شہید ہویا، شہادت تہاݙا ورثہ ہے۔ شہید دادی دا پوترا ہے، شہادت تیرا ورثہ ہے، نہ رویا کر خون۔ جداں چار دفعہ صحابیاں آکھیا، شہادت تہاݙا ورثہ ہے، ہو جاوݨے جملے تے ماتم جے عزادار بݨ کے آئے ہیں۔ سجاد دی رت ودھ ڳئی تے رو کے فرمایا، شہادت ورثہ ہے تے ننگے سر ماواں بازاراں وچ۔ واہ واہ، مرحبا، مرحبا۔ سید آہدا، 5 5 لکھ بدمعاش نچدا ہا تے میری ماں عالیہ بازار شام وچ ٻہہ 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 کے سفر۔ فرمایا، شہادت ورثہ ہے۔ رو سارے پئے ہو۔ میں ہک ہور درد پڑھداں، اسے میرے مولا دا پڑھداں، شام تے ہی ویݨ کرنا ہے۔ آکھے نا مولا، کیڑھی کیڑھی شے خون روایا نے؟ سجاد فرماوے نا، میں دو چیزاں بڑا ہی خون روایا ہے۔ جگر جیڑھا پھٹیا ہے نا، او دو چیزاں توں وجہ، دو وجہ بݨدیاں۔ ہائے ہائے، بزبان امام سجاد عرض کر رہے ہیں، مولا فرمائے تے میں عرض کر رہے ہیں۔ آکھے نا مولا کیڑھی کیڑھی چیز؟ ہائے ہائے۔ سجاد فرماوے نا، ہک ماں دا دربار۔ ہائے ہائے ہائے، کیݙی سوہݨی ہائے کیتی نے۔ ایہو لفظ دربار ہن جیڑھے سانوں کھا ڳئن، جیڑھے سانوں چاچا گھر نہیں ٻہݨ ݙیندے۔ اساں دھیاں رلا کے روندے ہی رہݨا ہے۔ میں دارین قربان کر ݙیواں۔ سید آکھے نا، پہلا ماں دا دربار۔ بھائی عابد حسین سݨیا ہے، اڳلی سطر سݨیا ہے، اڳلی وجہ سݨسو تو شاید قبراں آلے وی تڑپ جاون۔ سجاد فرماوے نا، ہک ماں دا دربار تے ݙوجھا معصوماں دے سوال۔ واہ واہ، واہ واہ، سوہݨی ہائے کیتی ہے، میری دل وچ دعا ہے، شالا ایہو غم نصیب رہوی۔ شالا اپݨے غم وچ کدی ہائے نہ کرو، میں صدق ہو جاواں۔ مستند مصائب پڑھ رہے ہاں، من گھڑت بات نہیں کر رہیا، میرا لہجہ کوئی ہوسی، لیکن الحمدللہ درس آل محمد دا طالب علم ہاں، میرا کتب نال واسطہ رہندا ہے جی۔ ہائے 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 ہائے۔ اے بڑا مصائب ہے، اے مر جاوݨ والا مصائب ہے، اے کوئی رووݨ والا مصائب ہے؟ ایسا مصائب تو کم از کم عزادار کول موت منگدا ہے، موت۔ بے دربار بھائی حبیب علی دربار، دربار جدوں پہنچیے، دربار پہنچیے، چاچا خدا بخش کیویں پہنچیے؟ بھرا مری ڳئے، چادر لٹی ڳئی، پتراں دی موت دا درد تاں انج ملیا جو ماں سدݨ والا کوئی نہ سڳلا نہ در رہیا، کوئی نہ رہیا۔ عزادارو، قید بامشقت، بھرجائیاں نال قید، اوکھے سفر، دریاواں دے سفر، صحراواں دے سفر، پہاڑاں دے سفر، میں صدق ہو جاواں، تے جداں مری مری کے دربار اچ پہنچیے، اڳوں شراب پیا لکدا تے تڑپ کے پئی آہدی، آ موت ویندی میں اجڑی کوں، تیرے نال نہ ٻولݨا پوندا۔ سیدزادی رو کے آہدی ہے، میرا لہجہ سݨن دے کیتے ڳیا بابا جڳ توں لہندا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی، حق انجے بݨدا ہے، حق انجے بݨدا ہے مکاݨ دا، میں صدق ہو جاواں۔ بابا پھر اعلان، کیڑھے کیڑھے درد پڑھیون، میرے عزیز وی پڑھنا ہے، بھرا ہے چھوٹا، میں اس دی محبت اچ 5 منٹ چھوڑنا چاہنا، 12، 12:30 توں پہلے میں دارین قربان کر ݙیواں، لیکن رڄ کے نوکری پاک دے رہیاں، سائیں میری نیت نوں بہتر ڄاݨدن۔ ہائے کر کے روݨ والے اعلان ہوندے رہے۔ قریب توں میں تیرے ضمیر نال ڳل کر رہیا، تیرے ضمیر نال مصائب تیرے ضمیر تائیں پہنچا رہیا۔ اعلان ہوندے رہے، باغی آ ڳئے۔ اڄ پڑھیا ہے، خدا دی قسم، اے جملہ میں اڄ پڑھیا ہے۔ ایڈی صاحب، میں اڄ پڑھیا ہے جملہ، پہلے نہیں پڑھیا برسر منبر، میں انج نہیں آکھیا۔ پتہ نہیں سائیاں اکھوایا، اڄ تک میں آہدا رہیا، اعلان ہوندے رہن، اعلان ہویا، پتھر مارو نمازی آ ڳئے۔ 9 ذی الحج ہے، آنکھوں کے ساحلوں پہ اشکوں کا ہے ہجوم، لگتا ہے غم حسین کا موسم قریب ہے۔ تو محرم آ ڳیا میرے ویرو، تو فضا، فضا، اے ہوا وی درد آلی ہے۔ تو درد ودھݨا چاہیدا عزادار دا۔ تو شاید اس واسطے مولا دی طرفوں میرے منہ وچ جملہ ادا ہویا ہے، ورنہ میں اڄ تائیں پڑھیا، میں بے ادبی نہیں کیتی، میں اڄ تک پڑھیا، بے ادبی ہݨ وی نہیں کیتی، حق پڑھیا ہے۔ اعلان ہوندے رہن، پتھر مارو نمازی آ ڳئے، نمازی دیاں بھیݨاں آ ڳئیاں، جنہاں نہیں چپ کر کے جنہاں ویکھیا ہے تے ہائے نہیں کیتی، میرا تہاݙے ضمیر تے سوال ہے، میں جو آکھیا نمازی تے توں چپ کر ڳیا ہیں، مینوں ہک ڳل دا جواب تاں ݙیوو، نمازی دیاں بھیݨاں نوں پتھر مریندن؟ ہاں، میں صدق ہو جاواں، عزادارو، نمازیاں دے سر نیزیاں تے چڑھیندن، اور 3 دن، 3 دن پھر بازار شام دے ٻاہروں کھلوتی رہی۔ اللہ اس آہ دا صدقہ مولا شفا ݙیوی میرا ویر۔ انشاءاللہ ویڑھا آباد رہوے، میری دعا ہے۔ تسی ستے ہوندے ہو، تہاݙے حق وچ میری دعا راہندی ہے انشاءاللہ، اور ہمیشہ راہسی۔ بازار سجدے رہے۔ بھائی عابد حسین، مولا تہاݙی اہلیہ نوں شفا ݙیوے۔ بازار سجدے رہے، دربار سجدے رہے، ڈھول وڄدے رہے۔ ہائے ہائے ہائے۔ اور خطوط آندے ہن، باب الساعت تے خط آندے ہن، یا سنیہے آندے ہن، یا غلام کوئی یا حواری آوے ہا یزید ملعون دا۔ کسے ویلے خط لکھے ہوندا ہئی بھئی اڄاں بازار نہیں سجے۔ کسے ویلے خط تے لکھے ہوندا ہئی اڄاں دربار نہیں سجے۔ توں چپ کر ڳیا ہیں۔ جیڑھا پڑھدا رہیا ہے، وݙا اوکھا پڑھدا رہیا ہے۔ جیڑھی کھلوتی رہی، او وݙی اوکھی کھلوتی رہی ہے۔ بھئی ترائے ݙینہہ علی دی دھی شام دے ٻاہروں سورج چڑھدا وی ویکھیا، ہائے ہائے ہائے، سورج لہندا وی ویکھیا، تے کھلوتی او ہا جینوں ویڑھے ٹرݨ دا ول ہی نہیں آندا۔ تیری میری دھی دی بات نہیں ہے۔ او امن دیاں پلیاں ہوئیاں علی بادشاہ دیاں دھیاں، ہائے کر کے روݨ آلے آ، کسے ویلے خط آوے آ، بندے ٹر ویندن، ڳلاں چھوڑ ویندن۔ مالک درجات بلند فرماوے حاجی عاشق حسین قیامت صاحب دے۔ مولا دے بزرگ مداح، او اے جملہ پڑھدے ہوندے ہن، برسر منبر پھر بعد وچ پڑھیا ڳیا۔ عزادارو، او پڑھدے ہوندے ہن، بھئی تیسرا دن چڑھیا تے سجاد دے ہتھاں تے انج ہک خط آیا ہے۔ جے سجاد نوں بڑا ہی خون روایا ہے، جعفری بھائی، بڑا ہی خون روایا ہے، لکھیا ہویا ہے، بازار وی سج ڳئے ہن۔ مرحبا، میں ویݨ دے بالکل قریب ہاں، دربار وی سج ڳئے ہن، نچݨ آلے وی آ ڳئے ہن، ڈھولاں آلے وی آ ڳئے ہن، شراباں وی آ ڳئیاں۔ اے اڳلی سطر سجاد پڑھیے تے جگر پھٹ ڳیا، اکھاں وچوں رت شروع ہو ڳئی ہے۔ اے اڳلی سطر سجاد نوں مکا ڳئی ہے، لکھیا ہویا ہے، سب کجھ ہو ڳیا ہے، ہݨ ٹردی آوے علی دی دھی۔ او میں صدقے جاواں، توقیر بھرا، کوئی ایݙا رنا ای سجاد عزادارو جو اکھاں وچوں خون جاری ہو ڳیا۔ دارین قربان کر ݙیواں۔ سید سجاد خط چائے، گھٹ پڑھیا ہے جملہ، منبر تے گھٹ پڑھیا ہے۔ ایݙا سوہݨا روندے پئے ہو، میں تہاݙے حوالے کرینا جملہ۔ خط سجاد چا کے نا، سدھا شمر کولوں آیا ہے۔ جملہ سݨݨ نال تعلق نہیں رکھدا، جے سمجھے تاں میں پڑھداں۔ اس نوں قریب توں درد نوں محسوس کرے آئے۔ سجاد شمر کول آ کے پیا آہدے، خط انجے ہتھاں تے چائے ہوئے۔ سجاد آہدن پئے، ملعون میں کوئی ڳل کراں؟ بس میں ویݨ کراں، ویݨ کراں۔ میں کوئی ڳل کراں؟ سݨسیں؟ آہدے، ہاں مولا۔ سید آہدے، جے ترے ݙینہہ شام دے ٻاہروں کھلارنا ہی آئے، او چاوݨ تاں ݙیو آ جیڑھے راہ جھݨدے رہے ہیں۔ او میں صدقے جاواں، ہائے کر کے روݨ آلیا، 2 صفر علی دی دھی دا پہلا قدم بازار شام وچ، اذان وی سݨ لے، تے اے اذان بچاوݨ آلی دا ویݨ وی سݨ لے۔ عزادارو، 2 صفر ڈھول وڄدے پئے ہن، جݙاں علی دی دھی دا پہلا قدم بازار شام وچ آیا۔ بی بی آہدی اے، اللہ، میں مدینے آلی زینب ہاں۔ واہ واہ، واہ واہ، جتنا درد ہووے بھائی، اتنی ہائے کرے آئے۔ بی بی آہدی اے، راہ دے وچ ویر مارے ڳئے۔ بی بی آہدی اے، غازی دی سیݨاں، میرا قد بھراواں کوئی نہ ویکھیا۔ ہائے کر کے روݨ آلیا، جݙاں بازار شام شرابیاں دا رش ودھیا ہے، میں ماتم دی دعوت پیا ݙینا۔ عزادارو، اتھے آئی اے جتھے بھرا دے سر آلی سانگ آ، حبیب بھرا سانگ اچ ہتھ پا کے آہدی اے، پڑھ قرآن، بھیݨ دی کسݨ دی جا۔ آواز آندی اے، پڑھ قرآن، پتر مری ڳئے، بھرا مارے ڳئے۔ واہ واہ، واہ واہ، ہک منزل، ہک منزل بلند کرے آئے۔ عزادارو، میرا تہاݙے تے سوال ہے، بھیݨ آکھیا، بھرا قرآن پڑھیا یا کوئی نہ؟ اکھاں نہیں کھلیاں۔ اللہ درجات بلند فرماوے، کلو صاحب دے ہوئے بند پڑھدے ہوندے ہن، رو رو کے پیا آہدا، اکھ نہیں کھلدی بازار دے وچ، اے غیرت کول شرفا دی، سیدہ دے بازار دی بھیڑ۔ مرحبا، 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 روکیا نے آخری ویݨ۔ ہائے کر کے رووݨ آلیا، اعلان ہویا، پتھر مارو، پتھر مارو، غازی دی سیݨ آ ڳئی ہے۔ ہائے کر کے رووݨ آلیا، سر چاؤ، میں ہک ویݨ کر جاواں، زندگی دا پتہ کوئی نہیں، روز جمعہ ہے۔ آکھیا نے تاں میں شام تے ویݨ کرینا۔ سجاد بھرا، مولا شفا ݙیونے۔ بازار اچ عورتاں نچدیاں ہن، بدمعاش نچدے ہن۔ عزادارو، اعلان ہویا ہے، پتھر مارو، غازی دی سیݨ آ ڳئی ہے۔ عزادارو، غازی دے سر پرواز کیتی ہے، اتھے آیا ہے جتھے لاہور دی ملکہ ہا۔ بھیݨ کول آ کے آہدا ہے، خطرہ وچ بازار رقیہ طے کرݨے پئے۔ او دفاع سیدہ تے ہݨ نہیں ݙسݨا۔ مایا بھیݨ غازی دی ہائے دے اپݨا ناں۔ تیرا ماتم ڄاݨے، لاہور دی ملکہ ڄاݨے۔ رنی اے تے رو کے آہدی، غازی بھرا میں کی آکھاں؟ تڑپیا تے رو کے آہدا، ہر چوک تے آکھ میں زینب ہاں، منہ والا نہ للکائے تینوں عالیہ سمجھ۔ میرا مولا ولی اللہ۔